اے کہاݨی پنج کونجیں دی ہے، جیڑھیاں اپݨے ساتھیں کنے علیحدہ تھی ڳئن تے ہݨ اے انسانی آبادی دے وچ راہندیاں پئن۔ اے اݙردیاں ہویاں تریہہ دی وجہ کنے تلے لتھین اور ایں گھر دا آسرا گھدے نے۔ ایں گھر دے لوکیں اینکوں مہمان سمجھ تے پاݨی وی ݙتے، داݨے وی ݙتن، خوراک وی ݙتی ہے۔ تے ہݨ اے ایں گھر دے وچ راہندیاں پئن۔ بچپن دے وچ کونجیں کوں ݙیہدے ہاسے تے ساݙی زبان کنے بے اختیار نکلدا ہا، کونجڑی کونج سخی سرور دا پھیرا پائی ونڄ۔ اور حیرت انگیز طور تے کونج آسمان دے اتے چکر کٹݨ شروع کر ݙیندیاں ہن۔ ول ساکوں اساݙے بزرگ آہدے ہن، بیچاری کونجیں کوں اجازت ݙیو۔ تے اساݙی زبان کنے نکلدا ہا، کونجاں کونجاں موکل ہیوے۔ سرائیکی تے سندھی شاعری دے وچ کونج کوں ݙکھ، درد تے وچھوڑے دی علامت دے طور دے اتے پیش کیتا ویندے۔ وے یار ٻاجھوں ساݙا جیوݨ کوڑے اتے اندروں درد ہزاراں۔ یار فریدا میں ایویں روواں جیویں وچھڑی کونج قطاراں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کونج ہک سائبیریائی پرندہ ہے۔ اپݨے ملک دے وچ جیڑھے ویلے سردیاں دا سیزن آندے تے کونجاں ہجرت کر کراہیں پاکستان دے وچ آندین اور کجھ عرصہ اتھاں گزارݨ دے بعد اے دوبارہ واپسی دا سفر کریندین۔ اور ہیں سفر دے وچ کجھ جیڑھیاں کونجاں ہوندین او اپݨے ساتھیاں کنے نکھڑ ویندین، کئی ڈھے ویندین، مر ویندین، کئی شکار تھی ویندین۔ اے جیڑھا علاقہ ہے، ایندے وچ کافی ساریاں اینجھیاں کونجاں ہن جیڑھیاں انسانی آبادی دے وچ رہندین اور روٹی وی کھاندین، داݨے وی کھاندین اور اتھاں پاݨی وی پیندین اور انہاں دے گھر دے وچ وی ودیاں رہندین ککڑیں دے کٹھے۔ ایہو جیہاں کونجاں اڄ تہاکوں ݙکھیندے ہیں جیڑھا انسانی آبادی دے وچ رہندیاں پئن اور او اپݨے ساتھیاں دے نکھڑݨ دے بعد نہیں ونڄ سڳیاں۔ جیڑھے ویلے کونج دا ذکر تھیندے تے تنہائی تے وچھڑݨ دا منظر ساݙی نگاہ دے سامݨے پھرݨ لڳ ویندے۔ اوندی وجہ اے ہے کہ ساݙی زبان دے وچ کونج کوں ݙکھ تے وچھوڑے دی علامت قرار ݙتا ڳئے۔ کونج جیڑھے ویلے اپݨے گروپ کنے علیحدہ تھی ویندی ہے تے ایندا زندہ رہݨ ٻہوں مشکل ہوندے۔ کونج ہک محبت تے وفا دا پیکر ہے۔ کونج سوہݨی آواز دا سوہݨا پرندہ ہے۔ کونج دے بارے آکھیا ویندے کہ اے جیڑھے ویلے اپݨے گروپ کنے علیحدہ تھی ویندی ہے تے ایندا زندہ رہݨ مشکل ہوندے۔ اوندی وجہ اے ہے کہ کونج اپݨے ساتھی دے وچھڑݨ دی وجہ کنے روندی رہندی ہے اور اے جیڑھی کونج دی آواز ہوندی ہے، اوندے وچ ٻہوں وݙا درد ہوندے۔ اگر تساں وفاداری تلاش کرݨی ہے تاں کونج کوں ݙیکھ گھنو۔ کونج دے بارے آکھیا ویندے کہ اگر ایندا ساتھی مر ونڄے یا وچھڑ ونڄے تے اے ساری زندگی ٻئے کوں اپݨا ساتھی نئیں بݨیندی۔ کونج سردیاں دے موسم دے وچ ساݙے پاکستان تے ایشیائی ممالک دا رخ کریندی ہے تے جیڑھے ویلے او ایں ملک دے وچ پڄدی ہے تے اونکوں پتہ کوئنی ہوندا کہ اڳوں شکاری اوندے انتظار دے وچ ٻیٹھے ہن۔ انہیں لوکیں دی خواہش ہے کہ اڳلے سال جیڑھے ویلے کونجاں اتھوں گزرسن تاں اساں انہیں مہمان پرندیاں کوں انہیں دے ساتھیاں دے کٹھے شامل کریسوں۔ وے یار ٻاجھوں ساݙا جیوݨ کوڑے اتے اندروں درد ہزاراں۔ یار فریدا میں ایویں روواں جیویں وچھڑی کونج قطاراں۔